بريڪنگ نيوز ناظرين قومي اسيمبلي جي اجلاس ۾ مخالف ڌر پاران گوڙ، خواجا آصف جي تقرير دوران مخالف ڌر پاران فاٽا آپريشن نامنظور جا نعرا، جي يو آء جا ميمبر به احتجاج ۾ شريڪ، خواجا آصف پنهنجي تقرير روڪي ڇڏي، ايوان کي بليڪ ميل ٿيڻ نه ڏنو ويندو، بچاء واري وزير خواجا آصف. بريڪنگ نيوز ناظرين جيڪا هڪ دفعو ٻيهر دهرائيندا هلون قومي اسيمبلي جي اجلاس ۾ مخالف ڌر پاران گوڙ، خواجا آصف جي تقرير دوران مخالف ڌر پاران فاٽا آپريشن نامنظور جا نعرا، جي يو آء جا ميمبر به احتجاج ۾ شريڪ، خواجا آصف پنهنجي تقرير روڪي ڇڏي، ايوان کي بليڪ ميل ٿيڻ نه ڏنو ويندو، بچاء وارو وزير خواجا آصف. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews.hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.